حالات رات ذهن کی او سوال خدا جی خستا دخلے ہر قول مسن بال خدا جی خستا دخلے ہر قول مسن بال خدا جی شپورز مطالعہ قوم قسم دے چی بیخی شپورز مطالعہ قوم قسم دے چی بیخی شپورز مطالعہ قوم قسم دے چی بیخی اس لوبی میں پری خودی اس میں بال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی حالات و رات ذہن کی او سوال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی داستا خبر دمرا دانشور کلم بابا چے داستا خبر دمرا دانشور کلم بابا چے داستا خبر دمرا دانشور کلم بابا چے دیلم لوئی دولت میں مالا مال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی حالات و رات ذہن کی او سوال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی نن دخپل خالقنا یو گلک اومدہ چے نن دخپل خالقنا یو گلک اومدہ چے نن دخپل خالقنا یو گلک اومدہ چے سنکی دازڑا رات ملال خیدا جے خستا دخلے ہر قول مسن بال خیدا جی حالات و رات ذہن کی او سوال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی داستان یاز بن سحر دا ہر سڑے دستر گو خاص دے داستان یاز بن سحر دا ہر سڑے دستر گو خاص دے داستان یاز بن سحر دا ہر سڑے دستر گو خاص دے سحر تار سڑی پلار کی جال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی حالات و رات ذہن کی او سوال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی خستا دخلے ہر قول مسن بال خیدا جی